اللہ انتظار کا نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قباء طوفا قیام فرمائے, مسجد قباء تعمیر خود گئے اور روزہ جینے کے وقت در کے دن تھی ان کو ہم مدینہ عزیزان محترم نشتگا دگندی سمجھنے کے لیے کمارے جن سے نشان دل سینے تو کا ذکر گا لگے انا ما جن میں مجھے دانا ماہ شام کر گئی ماہ شام کر گئی ماہ روشنی پیدا گئی نشانی زبان کہتے تھے اس گل کے سارا القدر علینا تلا القدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا وجب ماراوتی جام کے تو کا آرام ملتی موتی جام کے تو کا پشک تو کا پیر مت لگے نکل آتی تاکہ ماں زندگی ماں خدا شکر دادا نہ بننے کے محمد میں گناہار نے عزیزان محترم تیما روانہ رہ گا ہے تمام جو کچھ ہی چھوڑی مدینہ غلط حضور مدین جن کے ہستے بنی نجار کبیرے تو مہمات کو ہم نہ لکھتاری بنی نجار بنی نجار کتانی کتانی جنے پھر کار کنا تب شکونی جن گایا اور اشتی نہنو بنی نہنو جباری من بنی نجاری یا حفظا محمدا من جاری نہنو جباری ماں کتانی کتانی جنے چکے بنی نجار قبیلے مچی مائی واسا کر خوشی کے محمد میں ہم رائے نانو جوار من بنی نجاری یا حمدہ محمد من جاری اس در روگے مردم دیوا جن کی سایتی خوشی من اس در مہار زیران دومی خوشی من اس در مہار زیران واجہ حمدی لوگا برا خوشی واجہ عزیزان محترم ہر کس قربان دے گئے آشی منی پر آشی منی پر آشی منی لوگا بے آشی منی لوگا بے گر پر سرو چشم من بنشین گر پر سرو چشم من بنشین نازت بکشم کے نازری نازت بکشم کے نازنین حضور اکبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ اے منی چکو اولادا پشتر مہارا یہ لو کے دیتا کئی دلا ناراض بکا کہ مشی لوگا رہا آئی لوگا رہا آئی لوگا رہا آئی لوگا پشتر مہارا اس طرح کرنے سرائی بکرے اس طرح مہارا اس طرح کرنے سرائی بکرے اس طرح رجانے پر بردگار وقت روپی رستا ہر جاگے ہر لوگی دے ماں اس طرح جوک جنتی اس طرح وہ جوک کی تھی ماں ہم وہ مہمان میں درست راضی ہی تھا کہ شر میں آجا یہ اس طرح کرنے سرائی مہاری کرنے اس طرح آجتا آجتا رو گے شہر مدینہ جو کا داخل میں گے جنہی آدم ہوگا اس طرح بھول رہی جنہی آیا محمد ذرا قربان پہ گئے دست و دیم کرنے گئے مواجہ آرہا قربان پہ گئے مرسی کچھ مدینہ عید بیتا مدینہ جو کچوری وہ جوان پیری عید منائے لگایا کہ مرسی محمد الرسول اللہ مبارکی قدم و مدینہ اکم بگن عزیزان محترم رو گئے ہر ایک یہ لوگ دیما اس در مدیا ہر یہ تو کا اس طرح آواز نے امبر وقت آواز دے دی کہ اس در ادا جھوک بنا اس در ادا جھوک بنا لیکن اس در کتی حبرہ نظیر گئے اور رو گئے مہار جس پر کر گئے حکم نے دی رو گئے اس در دی مدینہ جو سمبہی تا بھول بھولستان پہ ماں سمبہی نہ کی تا یہ مدینہ لوگ صرف یک شب بھی حد تک
యక్కి అంతర్దరింది ఆ యాకోబుకి ఇంచు శరీర మర్దుమా ఇద్దరు శరీర మర్దుమా శరీరము జాగా రంతి ఈ హమూద యక్కుకి నలుగి మొహమ్మద్ రోతి మరి ప్రేమి గరీబ కుటుంబ పూజా చేసి మన కి అతి కాదు తన సమ్యాకి మొహమ్మద్ అవతి జాగా ప్యార్ సుభాన్ విచార్ తకబ్బురం తల్లి గమన అర్థనగాయకు గరీబీ ముసల్మానియా కుటుంబానికి గురువు పెరిగి
بلا فرمانی آن کس کے نداند و بداند کے بداند آن کس کے نداند و بداند کے بداند در جہل مرتب عوض الظہر بماند آتی کی ذاتنا اور دعوت کا کی منزندی ذریعینا حقیقت شیل کی آن وطارا ہمیشہ واسا جہنی ذریعی تو بغر کندور کندی جہل مرتب تو کا مبتلا بکی اللہ رب العزت فرمان تو ہے حضرت موسیٰ ایک بندے مزار عالی آئی ہمائن کی مزار تا خاصی اثر آرام لدا کا جی اے لمن شوقی کی منایا بگنینا آئی اے مارا بچارا خدا ہم نے ذل جلال ہے وہ کتو برو مجموع البحرین آمر تو سرانی لیتی ماہی کی بھی ہر جاگے کے ماہی تھی پتکی ماہی پورا آکے گی زندگی بھی مدری آئے تو کا برو بتا آپ کو رکھم دا سرانی لیتی چتاوتی ہمراہ یا ہمراہ کو درد کا روانہ بھی تاکہ جس جائے میں خواب کرتا ہوں ماہی کا جس زندگ بھی تو دریائے تو کشو ہمراہ دی رند بھی آئی آگا بیگر اس پر دیمہ سفر سے آئی نیشو نہ کرتا آتینا غدا آنا لقد لقینا من سفرنا آتا نتبا زیار ورک مجھے کسی مارے ہاتھ ہم سکتے ہیں اور اگر کسی دن مائی نہیں کیوں مائی کو پلان جا گیا دریائے تو پشو زندگی شو کہ ہما جا گیا بزرگ میں کیا واپس ہے فرسطہ علی آثار ہما فرسطہ واپس کر رہے نیو ذرا فوا جانا عبدا من عبادنا میں بن رہا ہی تو غیر بن رہی ماں بندہ یا رزیز سے کیا یا رب ماں اب وقتی جانے باتی خاصی ہے علمی لاتگت سلام علیکم ہاں جو ماں اکنوں ہوں تو ہمراہ ببا اور ہما ہی کی بطر خدا ہے داتا و چارے کروں گا مجھے تو سب کس مگنے اے کلی تی طبیعت تیزی تو منی گوما منی کو دی ہمراہی نبی تو سب کس مگنے انکا لن تستی ہمائی صبرا تو منی کو وہ صبر کو تو نکنے منی کو بچے صبر کرنے وہ آپ کو تعلیم دے رہا سکھے گا جانے کا چار رہا اسی کو منی ہمراہی نشان سمشی کہ ہر چیزی گندے اعتراض مکن خاموش اعتراض مکن خاموش ہر چیزی بھی گندے اسی منی کی ضرورت نہیں اعتراض کرنے گے تو بزارے نکار ہمراہی چھوٹا پر حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام ہمراہ پر وقت ہے دی مدریائی ارادش کو کی مدریائی آدستار مردم بسیجر تو سوار اشان آس کرتے ہیں ماں ہم رہے آدستار خضر علیہ السلام اپنزیشا شکا واجہ شمارہ نول لے گئے شما پی آیا کرایا نگری اجرہ نگری انچی شمارہ پر شما گزر کی مردمی کا بی نول و بی کرایا شو نازم ہش ہاں وقتی کی ذریعہ دیچا کنارے آقا پا کے کم ہوگی شو تو فوراً چیا کہ یہ چیزیں زرد آنسیں زردی اور ہم ابو جی کے پلکانا کشت گا لگے چیرے ایک پل کیا گا کشت دار یہ کہ چیری نہیں مگا چیز کشت گا لگے حضرت موسیٰ علیہ السلام ہم ابو یہ چیزیں نہیں خالق فرقتہا لطورق اہلہا ایوار کا تنشی پلکارا کشت گا ابو جی گا مطور بھی غرق بھی مردم بھی مرد کے پوری سوا آدمی یہ چونے کے سیدوں کو کہا یہ چکاری بکشی آجی ہاں یہ دیتو عمر کو انترہ نو ہے کہ ہم سے اسی ہو لاب ردی عمری چون مہن تر ایمار کو سیدوں کو درک کرنے کے لئے فلما رکبا فی سفینت خرقہ قال اقرقتها لتغرق اهلها عزیز آمد محترم حضرت موسیٰ علیہ السلام ہمارا وقتی کیا یہ وقتی بیچارہ منی کی ہمراہی چون بیچنا ہوشی من بیال بھی تو بابا من بیال بھی تو منہ یاد رہی کہ میں تسی قولی ہوں تو خدا میں ہی چون ہوشا خیر نہیں میں ہی چون ہوشا ہمتی گئے تو ہمیں ہمارے گھر کے نشہ رکھتے ہیں خیر پوچھی گئے آپ اپر بھی آپ کشنان کو تھا کشنان کو تھا دورش تو آپ اگر آپ کشنان کو تھا ہیل نہ سے پوچھی کنارے شوزہ ہیل کب ہیل کب کا ذرت کا جنہ شہرہ کے جنہ آنی چھپ لے بائے کسانی چھپ کتا لے بائے
فإذا يذكر لا يجري من شكري تنشتغل الله رسول الله عليه السلام يا أنتم قتلتم دلارا بجاء قاتل قتلتم من المزاتوا برنا قال أقتلت نفسا زكية بغير بھلے خیر یک موقع من آندا بھی اپرائی داری ماں پوت نہ کرنا بھلے یک موقع من آندا بھی بخیل حضرت خضر علیہ السلام احمد رضی اخوانی تی والی چچو تی کبگیر زب تی نا کی بستو تی والی لڑے حضرت موسیٰ علیہ السلام نے دیمہ آخ ماں پی لیچ میں چی دوسرا کارم بانے تیار کتا گل مل بیلتا فتح حشت مشتی یہ کتا تی والی حضرت سیدہ ہو کے مدد شیران کئی لوگ تو آتا اخیلا نہیں قال لو شیطا لتخذتا علیہ اجرا تو تجھے کاری پھر یہ تھے وہ تو شروع کے واجہ ہے پوچھتے کہ میں نے مزدوری پہ تھے تھی دوال کپنگی مارنے کا نا مزدوری کاٹی گئے تھے چونڈی نان گئتا بات بار وہ شدہ اور تو یہ لوگ آن تو مبتا آٹھ کرنے کہیں بخیلہ نہیں ہوگا حضرت موسیٰ علیہ السلام ہوا آل حضا فراق بینی و بین اے حضرت موسیٰ علیہ بنی حسین جزائی منظر یہ قدم ہوتی ہمراہ نہ کنا لیکن جدا بے گا کہ پی سر سہی گفانی مانا یا سر ابو شاہ کہ میں یہاں جانے میں خود نہ کچھ کہا جانے میں پروردگار یک بادشاہ یا رہو جی کی یہ ضرورتا مرد بھی دیم دا تزا کہ ہر جو جی کی موکی نے آئے رحم نہ خبزی رہ پیارتا مندی بو جی موکی نے آپ جنگر سے پرکتے مہائب دار کو یک پل کے کر تکیلہ مندیر کو آپ آجے بو جی قربی لیکن چپکے فلم تعلیمی مردمان نیکی مردمان چھوٹنے کی نہ چھپا مردوں کی شکل تو ہمارا تو دوردار فلم سالے اور نیک یہ چپ خدا ہے کہ تو کامشی کے مدن رہے گا رنگ بھی دین بھی بدین بھی کافر اور فلم ہی چپ یقین چپکی ہم چو دوست بھی تھے کہ چپ لو کی فلم ہوتی راہ دار چپ فلم مجبور میں کہ چپ کے دینا ہوا خدا ہے نہ لو کہ چپ ماتا نے دین خراب ہوئی چاہے نہ دین معاشرے کا شر کو بھی جو کسی کی بدین میری ادا اور اللہ اس کی بدلے کا نبی سالی کی چپکی بن شریف دیوال کو مختار ہو دیوال میں یہ واسطہ مختار ہو کہ اس لوگ خدا کو خدا ہے دوست کی یہ وقت کے موت اسے نزدیک پیشے تھی کہ منی چپ کسان منی اولاد نگار اور منی وارث کے اثر ظالم منی چپکارا منی مال ہے وقت شوال نی آئی وقتی مال ہوتا میں دیوال سے رکھل ہوتا اور اللہ ہے تمہارا ہوتا مال ظاہر مبی اور
حل موسیٰ علیہ السلام کو کہتے تھے صحیح شرع کاری ہوتا اس مہودی طرف کیا کاری ہوتا یہ ہمارا علم ہے تو خدا ہے ہمارا عزیزان محترم صرف یقین لفظ کیا یہ دوسروں کی طرح سے عالم سے عظیم جواب دادی کے نا اور صحیح اس طرح آئی ہے علم شریعت نبی سے جس سے آپ اس طرح کہہ جانتی لیکن اللہ علیہ وسلم حضور نبی اور آئی ہے خضر علیہ السلام میں ملاقات کریے یہ چیز معلوم کر رہے ہیں راجہ نہ بیان کرنے کی پروردگار ذوالجلال معراج کی شان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلندی شان بلندی رتبے حضرت موسیٰ علیہ السلام ہم خوشی منا معراج نصیب بھی تک ہے دور سرا حضرت ابراہیم علیہ السلام فرزندار اسماعیل رہ معراج نصیب بھی تک منا میدان خنجر چیرا حضرت ابراہیم علیہ السلام جندارا معراج نصیب بیتا آتتوں کا نمرود دے گا یہ درستانا معراج نصیب بیتا لے کے نشانہ فرش سرا معراج نصیب بیتا منی نبی محمد آرا عرش سرا معراج نصیب بیتا عزیزان محترم حضرت موسیٰ علیہ السلام رب وش قرب موسیٰ اور ہے قرب موسیٰ اور ہے قرب محمد اور ہے طور سینا اور ہے عرش معلا اور ہے عزیزان محترم تو مقام عبدیت بعد بلند رتبے بلند درجے خداوند ذوالجلالہ معراج واقعتوں کا وسی نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا عبد کو ما خطاب کتا ما شما کلمہ شہادت وانی جی گشین اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ اسرا عبدہ رندہ و رسولہ عبدیت مقام سک بلندی اور فخر کننتی ہما کس کے آپ خدا عبدیت تو کو شمار کنک بھی بنتی عبد کار کیے آجزی اختیار کنک انکساری اختیار کنک تکبر غرور عین وجود تو کا نیستی شان بچار محمد عربی صلی اللہ علیہ وسلم کہ آئیارا اللہ فرمائنی کہ اگر تو بوش من جبل دورا رتی واسطہ جبل کو جبل اہدارا من تی واسطہ تلا اور سور بنائینا سور بنائینا تی واسطہ جبل سجے اہدارا ہر جاگے تو گروہ تی گمہ ہمرائیں جبل اہد لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی نا ولیکنی ارید ان اجوع یوما و اشبع یوما نا اے اللہ ملوٹا کی اپوتی شدیق بیما اور سنگ ہوتی لابے سرا بے بندہ شدیقانی حالا بزانا اور دونی روشہ جوے نگنا چی چمڈی بول اے شان عبدیتی وقتی کی حضور وقتا کجا وقتا مچے پیشانی زبرے تگردانی سرا وقتا بیتا واجا برہنگی بڑے گوما وقتا زمین سرا تگردت سرا وقتی پادت کا نشتہ بیتا زد و کلاک تک واجے پشت مبارک سرا تگردے نشان پشکت تو عبدیت مقام باز برس اور بلند تو اللہ فرمینی درست منی عبدا نی ایدگرانا وبل انبیاء علیہ السلام میں ترارا قرآن پاک کے ذریعے ایسی مثال دیں سمجھائینا نبیانی متعلقہ ما بیان کنا تاکہ شما بزانے تاکہ یہ نبیانی تو کا عبدیت سے اندازہ تک زیادہ بھی چون خدا بندہ اور چون مقام عبدیت ہے یہ رستہ بھی تگا عزیزان محترم چنانچہ اولی مثال مشہور خدمتا حضرت سلیمان علیہ السلام دیں حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام فرزندی حضرت سلیمان علیہ السلام پروردگار ذوالجلالہ جنانی سرا بھی حکومت آتگا سلطنت بادشاہی آئیے انسانانی سرا بھی بادشاہ جنانی سرا بھی بادشاہ مرغانی اور حیوانانی بھی بادشاہ
یک عجیبی سلطنتی پروردگار ذو الجلال ایشی عطا سکن وَحَبْ لِي مُلْكًا لَا يَنْبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِ دعا لوں جب تک حضرت سلیمان علیہ السلام کہ منا ہنچی سلطنت حکومتی بے کہ چمنا چے رندہ ڈگری آ رہین مبی اللہ رب العزت جنانی حاکم بھی اشارہ کو فرشتیان گویا کہ انسانانی حاکم بھی اشارہ کو جناورانی حاکم بھی اشارہ کو اور جناورانی بولی بھی سرپد بھی زبان ہرچے کے مرغ حبر کنا حضرت سلیمان علیہ السلام آرا معلوم بھی ہرچے کے جانور حبر کنا تھی حضرت سلیمان علیہ السلام آرا معلوم بھی اور حضرت داؤد علیہ السلام بھی ہمیں پیمایا حیواناتانی زبان زانو کت ایڈولی سلطنت اور ایڈولی حکومت اور ایڈولی شان اور رتبہ حضرت سلیمان علیہ السلام آرا خدا ادا تگا اور یک تختی آئیہ رہستا بدوها شهر ورواها شهر یک تختی حضرت سلیمان علیہ السلام آران کے نصیب بیتگا کہ آ تخت سرا نشتگا گواتا رب گواتا یہ مسخرا حکم داتی تی گواتا ماہی بیل را ماہی راہ بیوی نیم روچے تو کا ہم ماہ سفر شیطا ہے کتا بیتا ہمیں گواتا برتا تختا را ہمیں پیبا بیگا ہنے مروچا بھی ایک ماہی سفر تے کتی صوبہ برو ماہی رہا بیگا پتہ واپس پیا یہ معجزہ بیتا حضرت سلیمان علیہ السلام ہے مزن شان پروردگار ذو الجلال حضرت سلیمان علیہ السلام آ رہا داتا گا نہیں یک روچی چی کا حاضری گرے گا لگے مرگانی حاضری گرے گا لگے کہ باری فوجی تو کا مرگ حاضر ہے یا نا وَتَفَقَّدَتْ تَعِيرُ بُدْبُدِ مُرْقِيَتِ غَائِبَتْ غَيْرَازِرَتْ نیت خاضر نیا حضرت سلیمان علیہ السلام جس کو کہ حدود کو جائیں غائبیں بلنے کہتے ہیں منی جس کنا اگر معقولِ عذری کونی تھی وہ خیر اگر معقولِ عذری نہیں تھی تھی ما یرا سخت سزا دیں ساتھی رند حدود کے حضرت سلیمان علیہ السلام جس کنتی ہے حدود تو کجا بھی تجھے پرچی غیر حاضر بھی تجھے جواب دنتی کہ واجا میں ایک ہنچی ملکیاتی بیتوں کو پیدا ہوں کہ ترا آمول کے خبر میں سے آمول کے حاکم جنینی آمول کے حاکم جنی آدمی اور دنیگا تک آ خدائے پرستش نک نگایا خدائے بندگی نک نگایا آ مشرک و بت پرستا آ کافرن اے حضرت سلیمان علیہ السلام دنیگا تو اشانہ تبلیغ نکتا پرچی تبلیغ نکتا اشانہ حضرت سلیمان علیہ السلام کو بچار و حد و دروغ نہ بندے اگر تی حبر دروغ بھی تنگو نہ بچار کے من ترہ سخت سزا دیا خیر تو غشے اگر یہ حصہ ٹھیک من ترہ کاغذی دیا من کاغذہ برو برسین ہمیں جنی آدمانا من کاغذہ برسین کاغذی لکت سبحان اللہ اور خود خود مرگار داتی کہ برو اشیارہ ملکہ سبایہ رہ برسی خود خود کے ہمیں کاغذہ برسہ باندھگیرہ چی دور دا ملکہ واپ بھی استاد سرہ کاغذہ یہ دل سرہ کر پچ لڑتی چاری کاغذیں گرانگ اور چاری مردم نیستی یہ کاغذہ پچ گنتی سبحان اللہ چی لکتا کاغذہ اے حضرت سلیمان علیہ السلام کوئی شان گھوما کوئی شوکت گھوما کوئی دب دبائے گھوما اور پدا دیمے مردمارا لوٹی کہ منی مدی اور فرما بردار بھی باہدے کی وطی نامارا گھوما القابانی گھوما بلی کی کچھ صفت و سنایانی گھوما وطی نامارا بلی کی کہ من پھلانیا نا چینگوشی فرمائنے دیئے اِلَّنَهُ مِن سلیمان سبحان اِلَّنَهُ مِن سلیمان وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ اللَّهُ تَعَالَوْا عَلَيَّ وَأَتُونِي مُسْلِمِينَ یہ خط مضمون حضرت سلیمان علیہ السلام ہے
چیلی کتے گی ای خط کے سلیمان طرف آچی معمولی مردمانی پیمہ وہ تھی نام ہے گی کہ سلیمان قادم نگوشی کے بادشاہ سلیمان ہما بادشاہ کے جن انسانانی سر حکومت کنو ہما بادشاہ کے آئیے لشکر تو کا ہر قسم چیز موجود ہے نا ای سلیمان خطے اور مضمون خطے شروع بھی تھی بسم اللہ الرحمن الرحیم گوما اور چھ مضمون ہیں اللہ تعالو علی واتونی مسلمین منی سر مقا منی کو منی سر سر زوس گردن کشی مکا وہ تھی گردن کشی ایل ہو دے منی تابے دار بے بے مسلمان بے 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 بیش بے بے پرچی دنیا تک تو مسلمان نبی تگے فرما بردار بے بے اطاعت قبول بکا عزیز محترم پرچی حضرت سلیمان علیہ السلام اچھی پرچی یعنی حضرت سلیمان علیہ السلام صرف ہمیں گو کہ انہو من سلیمان پرچی کی دیما خدا نام ہے بسم اللہ الرحمن الرحیم خداوند ذل جلال نام دیما نی سلیمان دیگی وہ تھی ناما برز بکا اللہ نام دیما وہ تھی ناما برز بکا نا تو مباش اصلا کما فرمائنی دین انہو من سلیمان سبحان انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالو علی واتونی مسلمین ای خط مضمون حضرت سلیمان علیہ السلام ہے چیل کتنی ای خط سلیمان طرف آچی معمولی مردمانی پیمہ وہ تھی نام ہے گی کہ سلیمان قادم نگوشی کے بادشاہ سلیمان ہما بادشاہ کے جن انسانانی سر حکومت کنو ہما بادشاہ کے آئیے لشکر تو کا ہر قسم چیز موجود ہے نا ای سلیمان خطے اور مضمون خطے شروع بھی تھی بسم اللہ الرحمن الرحیم گوما اور چھ مضمون ہیں اللہ تعالو علی واتونی مسلمین منی سر مقا منی کو منی سر سر زوس گردن کشی مکا وہ تھی گردن کشی ایل ہو دے منی تابے دار بے بے مسلمان بے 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 بیش بے بے پرچی دنیا تک تو مسلمان نبی تگے فرما بردار بے بے اطاعت قبول بکا عزیز محترم پرچی حضرت سلیمان علیہ السلام اچھی پرچی یعنی حضرت سلیمان علیہ السلام صرف ہمیں گو کہ انہو من سلیمان پرچی کی دیما خدا نام ہے بسم اللہ الرحمن الرحیم خداوند ذل جلال نام دیما نی سلیمان دیگی وہ تھی ناما برز بکا اللہ نام دیما وہ تھی ناما برز بکا نا تو مباش اصلا کمالینا سباس تو مباش اصلا کمالینا سباس رو درو گم شو سالینا سباس ارے تو وطارا نفسا ربی جا وطی گا وطی وجود آرا ختم بگا وقتی جو خدا انعامت کا دعائی دیمانی وطارا بست بجا وطارا فنا بگا پرچی ارے او حسین تو ہر چند حسین ہے لیکن یوسف دیما شرمند ہے یوسف دیما دعوی حسن مقام پیش یوسف نازش و خوبی مکن پیش یوسف نازش و خوبی مکن جز نیاز و آہ یعقوبی مکن ارے یوسف
یوسف علیہ السلام دیما دعوی حسن بیکاری توتی حسن دعوی مکا یوسف دیما تو شرمندہ سوائے یعقوب بیگا ترد یہ علاج نہیں سے کہ یعقوب علیہ السلام عاشق روح یوسف کی تگا چون تو یوسف نے ستی یعقوب باش چون تو یوسف نے ستی یعقوب باش ہم چو با گریا ہو آشوب باش اگر تو یوسف نے گڑے یعقوب بے تو وقتی حسینے نے تو حسینے قدرہ بکا عزیزان محترم یقینا خدا مند ذل جلال مقابلہ اللہ اکبر من کل شئین اللہ ہر چیزا کی بلند و بالا تری آئی دیما بندہ وطار جہل بجنتی وطی گردنا شکست بگنتی ہندوستان شہزادی زیب النساء حسین و خوبصورتی جنی آدمیت اشیئے محبوب ناصر علی خان اشیئے حالہ گت کے یک روچے کے زیب النساء باغ تو کا سہلہ شکا تو آوادی شہزادی کے وقت باغ روتی باغ تو کا یک مردینی ارہ داخل بے گئے اجازت نہیں دروازگانی دپا چوکی دار اس کا پہرہ دار اشتن ناصرہ اس کے ممبروہ ملاقات بکنانے دروازہ کا پہرا دیوالا نگوڑا پہرا حیران بھی کجا چھ بروان تگندی کی اب جو ہے کہ آپ پر گئے ہم جو رو گئے آہن باغ تو کا اشیاء دو وطارہ جو پیشی ہے پہمہ نظر کو تو ہم جو تہا چھ پتے محبت ہر چیز ہم ہر تمہارا سکتاری جو تہا چھ داخل بھی تو کا شو ندیدی آئی نشتہ زیب النساء نشی خالی دستہ چھو بروان چھ پہمہ خالی دستہ بروان گلاب چیزی پل سس گلاب پل سستا اور آیا نا بستن تھی بونے بست کو دستہ ہی بنائی نی دستہ ہی کتا کہ رمح زیب النساء پیش کنا لے دستہ ہی کتا شو زیب النساء دستہ دادن تھی آئیے چارے دشیارہ دوستی نا کو تو چھو اس کیے ہمیں کل دستہ ہی کے چارے مشی بگو اے عاشق صادق چرا گل دستہ آوردی بگو اے عاشق صادق چرا گلدستہ آور دی دل بلبل شکستی بہر ما گلدستہ آور دی اے عاشق تو دعوی عشق و محبت کرے تو چونے عاشقی ہے تو گلاب پل سستہ ترا معلوم نہیں کہ بلبل دل سر اچھے گو سکے کہ تو آئی محبوبہ رسستہ بلبل حال چیئے بلبل بھی ایک عاشقی گلے تو بلبل گلاب پل کے سستہ بڑا ترا معلوم نہیں کہ بلبل جہالے ترا رقم از کم ترا احساس پہ لوٹی کے تو بھی محبت کرے بگو اے عاشق صادق چرا گلدستہ آوردی بگو اے عاشق صادق چرا گلدستہ آوردی دل بلبل شکستی بہر ما گلدستہ آوردی شیعتی کے کار خراب بھی لیکن عشایہ پر بہترین جواب دا مجھے برائے زینت دستت نہیں گلدستہ آوردم برائے زینت دستت نہیں گلدستہ آوردم بخوبی ناز میں کر دے بپیشت بستہ آوردم مجھے منتی دست زینت و زیب واسطہ ہی گلدستہ نہیں آتا دراصل مندی کی گلاب پل بھی ادبا طیفے میں ایک حسین خوبصورت گویا کہ محبوب ادا نندوک بھی بھی آبی ہوتی حسن سر ناز بکنا گلاب پل طیفے میں ناز بکنا میں شاہ سزا دات شانی دست پاس قادے گو میں بسنتی خدمت پیش کو اشانہ صحیح موجود دیئے زیب نیت کے شاہ ناز بکتے رہتے ہیں تو حضرت سلیمان علیہ السلام صرف ہمیں چو نوشتہ کو انہو من سلیمان پرچے کے دیمہ پروردگار ذل جلال نام تو عودہ ای سیدہ سادہی خط اسی دل سرہ کب تگا اسی آوان ہمیں سیدہ سادہی خط تا اسی دل سرہ اثر کو پرچے من توازا للہ رفاہ اللہ کسی کہ اللہ واسطہ وطارہ جہل بجندی خدا یا رب الاند کندی
تو ہمیں پیما دل سرا اثر بھی اشیے گا حیبت و عظمت کے سے سلیمان علیہ السلام دل تو کا پیدا بھی ملکہ بلتی سے بعد کے دربارہ لوٹائیں نہیں تمامی سردارہ نہ خوش کر دیں شیعا ایوہ الملعون انی القیا الیا کتاب کریم یا ایوہ الملعون اے منی سردارہ اے منی مشیرہ اے منی سلطنت گویا کے وزیر و وکیلہ شمارا معلوم بے لوٹی انی القیا الیا منی سرا یک کاغذ دور دے یک بیتا قاسد منی ورنیت کا آروک من ندیسا برزا کی دور دے یک بیتا لیکن چون خطی کتاب کریم مزنی عزت والے کتابی مزنی گویا دلے چکو کی کتاب خطی ای خط کا منع رہو تینی مگا کشان کتا برزا نیشما چی مشورہ دیتا چھی گوشتا کہ آئیہ گوشتا کہ منی مطیع بیتا منی فرما بردار بیتا اسلام آ رہا قبول بکنے درباریاں جواب دا ہے ملکہ اختیار دیں گے لیکن میں مشورہ ہمیشہ کہ پیسرا چیزیں تحفہ دیں بدے پیسرا چیزیں گویا پیسہ و ذر و تحفہ دیں بدے اگر دنیا داری بادشاہی ذرانہ قبول کر دے اور اگر ذر قبول نہ کتا بدا خدا نبی اگر ذر قبول نہ کتا بسا خدا نبی فوراً وزارہ پروے ہمائی برہ پھر سینے مسلمان بے بیتا عزیزان محترم تمامی تحفہ وقتی کے دیم دے جیتا حضرت سلیمان علیہ السلام وقتی خدا منوت مال و دولت داتا سلطنت و حکومت داتی گی من ایشانی ضرورت نہیں ہوتی مالانا واپس ببر من ہمیں خوشاں کے خوش لا الہ الا اللہ کلمہ مان ایمان بیار اور اطاعت کنان بے بیائیتا ای جواب کی او دش و رس و مرسد مجبور کی تنشی برے نو درو برے مسلمان بے درو برے حضرت سلیمان گویا کے دینار قبول کنے برے ما شما او دا کی اسنی آئی فرما بردار بے زیر دست بے حال کی سلیمان علیہ السلام کی درو مسلمان بھی تو پیدا گا حضرت سلیمان علیہ السلام آرہ حالا گفتگا کہ ای جنی آدمہ یک عجیب و غریب تختی ہستے یک عجیب تختی سرن اندی حکومت کرتی چمہ ای دو چمہیر کا ای تختارہ بچار شوق پیدا بھی دلتوں کا حضرت سلیمان علیہ السلام اور وہ تھی دربار مردمانہ گوشتے کہ من اباس شوق ہے کہ بلکی سے آئے گا چی پیسر آئیے تخت منی دربارہ یکی ابیار دے آئیے تخت یکی ابڈا کتے من دربارہ بیار دے نہیں تھی تاکہ من بچار دی چونے تختی عزیزان مکرم اما وادی یک قوی ہے کلی جن نفادت پوشتاک مشی آنا آتی کبھی قبل ان تقوم مقامک اے سلیمان علیہ السلام منی تختا رواں ملک سبایا چی بڑا کنا کارتی مجلس برخاص بے گا چی پی سرکارا حاضر کنانے مجلس کی دنی کا برخواست نبی تتو دنی کا نشتے مجلس تو کا من تختار روکارن تی دربار پیش کنا سلیمان علیہ السلام خاموش بھی دلے نہ لگے حبر کہ میں انتظار بھی کنا تو بھیگا تک کہ من دربار برخواست بھی نہیں تو کائے خاموش دلہ نہ لگے دی یک آئیے گویا یک مسل یک مردی آدمی آو جنی طاقت والیا یک ضعیف و نزور مسلمانیا آصف ابن برخیا آیا وہ آنا آتی کبھی قبل ان یرتد الیک طرف میں شیارتی سرے کوس چمبے چیری کوس در سیدھے کے من شیارکارتی دربار پیش کنا سبحان اللہ ہاں حضرت سلیمان علیہ السلام ان کو چار گئے آئیے رہنا گا جاری تختشی حاضر سبحان اللہ وقتی کی امت تو کا یک کمالی بھی تو بدا نبی کمال کہ امت ہی درجے صاحب کمال اور نبی اچھی قدر کمال تھا نہیں وہ دی پائے گا کہ حضرت سلیمان علیہ السلام غرور بکتے تکبر بکتے شان وزی پی وداشتے بوشی بچارے بچار ہاں منی گویا کے دربار مردمانہ بچار چند سکنڈ لمحے تو کا آتے تختارہ جن نہ آت کت نکو یک انسانی آت لیکن نہ
چی گوشتی اما تا دوشی امتحان آنی وقتا چی گوشی حازا من فضل ربی اے نمانی کمالے نمانی ہمراہ کمالے اے خدا مہربانی حازا من فضل ربی لیبلونی اشکرو ام اکفور اللہ منع امتحان کے نچارے گئے کہ بچارے بارے کہ منی بندہ سلیمان شکر گزار بھی تھے یا نا شکر بھی تھے ومن شکر فإنما یشکر لنفسه ہر مردمی کے شکر ادا کنتی آوتی جندے واسطہ ادا کنتی ومن کفر کسی کے خدا نعمت آنی نا شکری کنتی اللہ پروانے سے فإن ربی غنی کریم منی ربی نیازی منی رب بارکتی شکر محتاج نہیں ابھی نیازی پروردگاری اللہ رب العزت کیسے آ کریم پروردگاری تو خدا وندے ذل جلال ای نبی درجے بچار ای نبی شانہ بچار مقام قدر بلندی لیکن عبدی اتارا بچارے کے وطار جہل جن گئے وطار جہل در جن گئے وطی نہ کوئی دماغ سے آنکھا نہ کتا غرور و تکبر تیتو کا نیستے ان چکے بلا ہے کارنام انجام بے داروشی حازا من فضل ربی اے منی رب مہربانی یہ ہماری مہربانی ہے ورنہ من کیا منی ہمرا کئی انچے امتحانانی موقع انسان لغزش ورگے خطرے لیکن نبی ہمیشہ ثابت قدم پہنتے لغزش نہ ورنتے عزیزان محترم بہرحال ہمیں دولا خدا خاصی بندے آنی نگاہ بھی ہمیں پہما دیتے یک شخصی حضرت داؤد علیہ السلام زمانے شوق بھی کہ من بھی جناورانی زمانہ بھی سکتا منا بھی معلوم بھی کچھ ایک چیز اوشی پیشی چیز اوشی بس تھی اوشی ہر چیز اوشی بس شوق ہی اک حضرت داؤد علیہ السلام گرا واجا منتی قربانا ہمیں زبان کی طرف خدا ہے سکارے تھا منا بھی سکارے ارے اے بندے خدا خود تو یہ راجہ نے تو نظام خدا ہے کہ پوچھی تھا کتنا شما نظام ہے اسی تو بازی فائدے شما واسطہ آتے ہیں مارا با مسئلہ تو خدا ہے سوچتا تھا خوشی نام انتی قربان بے با منی واسطہ دعا بلو دعا بلو منی واسطہ کہ اللہ تبارک و تعالی منا بھی جناورانی بولی اثر پت بکا لیز کی مردمی حضرت داؤد علیہ السلام دست دس کو تک شو خدایا اسی ہرا جناورانی بولی سوچ بکا اللہ تعالیٰ کو کہ مناسب ہونے بس تو دعا لوٹتا منتی دعا قبول کی دعا قبول کی شرخشی کرو نہیں تو جناور بولیا سرپت ہے اے حد وہ تھی لوگا نہیں چو بغل گوار کہ میں جانورانی زبان آسان ہے انسان ہے انچو رسی گوار کی قضا یکی ہوتا بیداری کہے لوگا سبارے کے ٹیوی جنینا سبارے کے ہیر کو نارمان وار اور ہما نوکر جس کو ڈنڈا دوڑ داتا دسترخوان گھٹ مٹ ڈنڈا دوڑ داتا پیشی اور پوچھے تو ہی اتکوں ورگا جنگ دیتا پیشی آگا مرگا مرگ پوچھے مرگ قروس قروس ات کے منی ورا پیشی ات کے پوچھے ات کے منی ورا پیشی آگا پوچھے گویا قروس آگا کہ او بیچارے گی پوچھے دل شانا مرچی منچنا ورا تو باندھا تھی آئی تھی گوڑا باندھا ماں پش کب تو باندھا چھی آئی تھی مجھے باندھا اے واجہ ہر میری ہر بزور ہر میری واجہ وہ ہر منی وکار رہنے تو سہچا روچہ ہفتے گیا جونہ حیر چنور تیکار رکھے جب شر رہنے چاہیے نواں بیچارے گا باندھگی امیدہ نشت آمر دوستا تھا عشقوں نے سرپد بھی جی ہاں ہزار کلدار ہرے منی بیمیری مردار بی بی گرا کے درگی کے پنسد اب آئے جی نہیں برو ہما کو بیمیر مائی گو آنکھو جا میری آئی شیئر نقصان خلاہ دے گیا ہر نہ ہو آئی برشو نگلے اکشی حضر داؤد اس نے پرچی بولیا تو سرپس پہ پرچی بولیا سکے اسی بچہ ہم اسے کتے ہندے منہ ہزار کلدار نقصان دیتے ہیں دومی روچی پدا ہما سبارے کے ٹیمے پدا ہما گورو گورو گانی رچے گے
پدا ہمیں مرغ پدا ہمیں کچھ پیدا نہ کچھ کا وہ تم نہ دی شرے پڈ کے دا یہ بیا ہر میری ہر کجم واجے باپ مرچی منتر ورگا لے لم شی قربان تے منا پھل مرچی انگا مورا باندا وہ تماشے دا منجل پھر پہ جی بھی دا نہ باندا شی باندا باندا واجے ہمیں غلام میری یہ دا پخت پاتی آتی تو خوب پوشک بھی تو تماشے چن ہٹا ہوا تو واجے عشق شی غلام میری یہ پنچ ہزار کلدار ہے منی غلام یہ میری کمپا من مدری تاوانی رسی جو بہا کتی غلام آرہا ہم دو سے ہزار روپے بہا کو بلے گرد کی روشی ممیلی شکل منی گو رہا در در انی گلے اے داؤد علیہ السلام بیا منی آلہ چار من چھو تو خوشحال نقصان آتی میں بچے تو اگر میں زبان بزان دینتا ہمارا رضوا دیتی ہوں تو منا را جیس سے نقصان دیتا ہوں سہمی روچا پدا ہمیں سبارے کے ٹیمہ پدا ہمیں گوروک موروک کب تکا نی کچھ کھنچو زہرا پھر رہے پیدا گی کہ گرا تھی جندے کر دینا تھی مرگے گا چھو بابا نی یکی روچا انگا صبر بے یکی روچا انگا دلا کش باندا آندا وہ تماشے ہیں سجے میتے گے لابتی ہیں ارے باندا چھی بھی کمبا باندا چھی اسی باندا واجہ جند بھی نی شی ٹیلک شیز بھی تا نی وزا پجا بہا بکرا ہروں بہا کو غلام و بہا کو نہیں ہوتا چون بچنا نی درک کی بستی سیدھا سو حضرت داؤد علیہ السلام اگر واجہ بیا منی نی منا سوجی بھی دے یہ حالتی اسی کمبا منتر ہے نگو پھولیا مسے تو اگر نسے کتے گا وشر رہا ہما یکی ہر مرتگا تھی جن دادا بھلے تو پھولی سے کہ ہر باپ تے غلام بہا کو بغیر طرح دی دی راہ نہیں سی اسی نہ تو خدا ہے گورا دعا و فریادی دیکھا دعا لوٹی کہ اللہ اسی معاملہ چونے اسی ابو نہیں تو اسی موت ہے تیاری ہے بیٹا تو باندھا میرے بھائی واسطہ کہ ماں انسان جند سر مصیبت نیا رہا پیسر ماں یہ مال سر کر موکشہ بلی اسی جند نقصان مگن دی مال سر بھی تو میں اسی گویا کہ ہر سر منگو یہ مصیبت کہتی آئی ہر بہا کو منگو شریف شی غلام سر مصیبت کے لئے کہتی غلام با کو دیگی ہوئی شی حاک نہیں سی شی جن دی وہ باندھا تو میرے حضرت داؤد علیہ السلام وہ باندھا تھی موت تھی مرگ تو لگانی سیری اسی ماں جمعو نیام دا دلا آتی سوتا لوگا اسی منع ہی بھولی سکت دلا آنا تھا اور یہ دیگی وہ جمعو تو اللہ رب العزت آکے آتی نبیانہ کی وقتی جناورہ نے بھولی کے سرپس معلوم کرنائیں تھا آیتوں کا مسلحت بھی تھا اور یہ دگرانہ کے سرپس نہ کچھ گئی بھی آیتوں کا بھی مسلحت بھی تھا تو انسانہ رہا معاملہ انتوں کا دست مان کنک نہ لوٹی تھی کہ انسان آیا نہ نظام تو بہرحال عزیزان محترم دومی واقعہ حضرت یوسف علیہ السلام ہے حضرت یوسف علیہ السلام ہے واقعہ قرآن پاکتوں کا موجود ہے اور آ واقعہ چیئے سبحان اللہ پیسرا حضرت ابراہیم علیہ السلام میں مختصر یک دو آئے تھا حضرت ابراہیم علیہ السلام میں شان عذب آرہ بچار شان عبدیت آرہ بچار جی گوشین الَّذِي خَلَقَنِي فَهُوَا يَهْدِين وقتی کے جس کے نگ بھی ہے ابراہیم تی خدا کہیں تو وہ تی خدا ہے صفتہ بیان بکاں اسی منی خدا ہمائی اللذی خلقانی فہوائی یہدین منی خدا ہمائی کہ منہ پیدا کتگی اور منہ ہدایت کتگی واللذی ہوا یطعمونی ویتی ہر ودی من بیمار میں منی رب کیتی منہ شفا دنتی ابراہیم علیہ السلام ادبار بچار اگرچہ بیماری بھی خدا دنتی لیکن نسبت وطی طرف آدنتی خدا ہے طرف آنے کا وَإِذَا مَرِدْتُو وَقْتِ مَنَّا دْرَا بَيَنْقُنَ مَنَا شِفَا دنتی شرری چیزانا خدا ہے طرف آنے نسبت کنتی الَّذِي خَلَقَنِي خدا ہے طرف پیدا کرنے کے نسبت کتی وَالَّذِي هُوَ يُطِعِمُنِي وَيَتِّيَن نانو آپ دے گے نسبت خدا ہے طرف آکتی چونکہ بیماری یک آئے بھی مرد میں سرا کہتی نسبت وطی طرف آکتی وطی رب طرف آنکتی یہ عدب ابراہیم علیہ السلام ہے کہ وَإِذَا مَرِتُوْفَ وَالَّتِّيَن وَالَّذِي يُمِیتُنِي ثُمَّ يُحْيِن
اهما ذاتي كي منا موت بي دنتي منا حيات بي دنتي والذي اطمع ان يغفر لي خطيئتي يوم الدين من امید ہے کہ پروردگار ذوالجلال قیامت روزا اگر منا سی غلطی اور خطائے بھی تو منا را بخشتے منا معاف کنتے بیچارے دا تو نوشی کے لازم منا بخشتے آتما ہم امید دارا من اے امید کا شاکی منا بخشی خدا اے طرح واجب نے کی کنا کاری لازم من بکنتے آئیے مہربانی تو آدم بیچار کے تو نوشی تے کہ لازم منی غلطی آرہ بخشی من امید دارا کہ خدا من آرہ معاف کنتے ادھر آدم انداز عزیزان محترم تو نبی وتی عبدی تارہ کدی فراموش نہ کا کہ من ہنچے نمونے یا حبر بکنا کہ من آئی عذبارا اور آئی شان آرہ پیش نظر بکنا ہمیں پہم عزیزان محترم حضرت نوح علیہ السلام فرزند کنعان خدا شان بکا نوح علیہ السلام پہم نبی آئیے لوگا آئیے چک جوانی چک کنعان مسلمان نہیں کافر دی خدا شان پروردگار ذوالجلال فرمانی ہاں یبری فرمانی تھی کہ من ہما ذاتا یخرج الحی من المیت ویخرج المیت من الحی من ہما ذاتا مردگا چی زندگ پیدا کنا زندگا چی مردگ پیدا کنا مردگی حیکا چی ساداری مرگ پیدا کنا ساداری مرگا چی مردگی حیک پیدا کنا من ہما ذاتا کہ من شب تہاری آچی روشنی روش پیدا کنا اور روشنی روش آچی من تہاری شپارا پیدا کنا فرمانی کے بچار منی ذاتا را بچار اللہ فرمائنی کہ من حضرت نوح علیہ السلام پہمے نبی ما آئیے کمر آچی کیسے کنان پہمے کافری چکی پیدا کو اور منا را بچار کے ماں آذر پہمے بت تراش و بت پرست و بت فروش کافر کمر آچی حضرت ابراہیم خلیل پہمے نبی پیدا کو سبحان اللہ بچار عزیزان محترم حضرت لوط علیہ السلام و حضرت نوح علیہ السلام لوگت جنین نکاح ہے جنی آدم نکاح ہے نبی جنین بی بی نبی دیم آواز و نصیت انگوش بداری لیکن اللہ گواہی دے گئے کہ نوح اور حضرت نوح علیہ السلام اور حضرت لوط علیہ السلام لوگ تو جنی آدم کافر تھا تمامی دنیا ہارا تبلیغ کریں گے لیکن جنین کافرین جنین آنا کوئی اب فرق نیت کا ادا صحیح تربیت آرا دخلنے سے تو اکش من تربیت کنا من ہدایت کنا نا ہدایت آئی قبضے تو کہیں اور دونی نے بنا بچار پھر آؤن میں بھی گردن کشی کافری آئیے لوگا جنی آدمی لیکن آم مسلمان سبحان اللہ پھر آؤن لوگے جنی آدم بی بی آتیا مسلمان اور حضرت لوط علیہ السلام لوگے جنی آدم کافری آئی قدر مسلمان کہ فرعون گردن کشی فرعون حقل و قرآنی پروانہ داری فرعون آئی عرب شی کہ زنم من کہا کہ تو من یہ انکار کنگائے من دیم سینہ داشتا اشتا سگے اور اللہ ہے یہ کلمہ وانگائے تو اللہ کہی اللہ ہے تعریف بکا مجھے الہی وَإِلَٰهُكَ وَإِلَٰهُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ هُوَ اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ زمین خدا آسمانانی خدا منی خدا تئی خدا یکی اللہ وحدہ لا شریک اسی گڑا چھ من کیا آج دل ماں نگا کہ بلکہ منا بھی کشا ہر دکی خدائی حساب بکا منا گلے پونزی دیما بدا تاکہ منی عزتیر بھی اسی تو ارے کیس تھی تو بندہ عاجز ذلیل کیس تھی تو بندہ عاجز ذلیل پیش آ قدرت نما رب ذلیل آ رب جلیل دیمت و یک آج دی زلیل کچھ کو بندہ ہی آئیے خیر دعا دیگے چاہ رہی نیستے علاج نیستے
اے پروردگار ذوالجلال چیزے کے ما دعا لوٹے وتی حبیب دوستی آتی قبول شبکام حضرت فرمان کو تاکہ قیامت نشانی ہمشے کے مردم شرابی بینتے شراب خور بینتے نشا خور بینتے مرچی چمان ود بیچارے کے مردم نشے چی قدر عاشقاں شرابی ورگایاں تمام گندے نشیانی تو کا ہی گرفتاراں حتیٰ کہ مرچی کے دور تو کا نشے سی چن جننتی جنین و مردینی مرزانی تو کا مبتلایاں خدا پناہ بدن اللہ رب العزت امت محمد عزت ایر بکنتے خدا مندہ چری سلے خصلت آنچی وطی نبی امت آرا دور بدار اے اللہ دعاستو نیمی ایسات شب اے پروردگار ذوالجلال اور تی رحمت کو بندیانی گو ما قریبا تو وطی بندیانی ارزار گوش دارے اے اللہ ماہی گنے گاری شب تو کا چیزے کے فریاد کنگے مولا میں دعایانا قبول بکا الہ العالمین اگرچہ بد کرداریں گنہگاریں خطاواریں پروردگاریں ذوالجلال لیکن آخر ما کہیں دنیا ما رہی گوشی کے محمد امتاں اے اللہ نام محمد عزت ایر بکاں پروردگار مارا چا گناہانی چھڈا چھ پچھگلا چھ اے اللہ مینا چھ مارا بکش اور مارا پاک و صاف بکاں دعا بکنے کہ اللہ تعالی مجلس سارا قبول بکاں دعا بکنے کہ اللہ تعالیٰ اے میتگارا ہمیشہ ہر قسم آفتاں چی محفوظ بداری دعا بکنے میتگے مردمانی اللہ تعالیٰ دلانی تو کا الفت و محبت پیدا بکاں دعا بکنے میتگے مردمانا اللہ رب العزت دین محبت نصیب بکاں مستر نانی احترام توفیق اللہ مارا بداں کسر نانی سرا شفقت مارا توفیق بداں دعا بکنے کہ اللہ تعالیٰ ہر چی کے طالب علم شانہ ای اخلاص نصیب بکا کیا علم ربوانن تی ای واسطہ کہ خدا راضی بی بی اللہ خوشنودی پیش نظر بی بی بلی تی دنیا ہے محبت آچی اللہ میں گشم دلانا خالی بکنتے وطی و وطی حبیب محبت مارا نصیب بکا دعا بکنے کے پروردگار ذوالجلال کہ ای سیر و ای عروس کے بہ گئے میں لوگانی تہا اللہ تعالیٰ عشیتوں کا خیر و برکت بیاری اور تمام گویا کے غلط رسم و رواج آنچی اللہ تعالیٰ میں تمام مردمانہ براتانہ عزیزانہ جمیع امت محمد آرہ خلاف شریعت رسمانچی دور بداری اور اللہ وطی حبیب سنتانی مارا پابند بکا دعا بکنے کے پروردگار ذوالجلال میں زندگانی پشکپتگی روچانی تو کا مارا توفیق عمل صالح بدن اور میں ہما برات آنا کہ دینا چی دنگا دوراں اللہ آیا نا توفیق بدنتے کہ آ توبہ دروازت پچی دروازگا چی داخل بے ماں اور وطی گناہ ہم بشودنتے اور اللہ بندگی بکنا الحمدللہ رب العالمین والعاقبت للم